ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 6-ئاينىڭ 3-كۈنى. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئامېرىكا دۆلەت مەجلىسىگە ساۋات خاراكتېرلىك بىر تۈرلۈك لايىھە قارار ماقۇللاپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىچىدە قورال-ياراغ ئىشلىتىشنى چەكلەش توغرىسىدا تەشەببۇس قىلدى. يەنە بىر ۋەزىيەت، ۋەتەنداش، بىر ھەپتە، ئىككى ھەپتىلەر ئىلگىرى دىسنېي كومپانىيەسى جۇڭگودىن چېكىنىپ چىققان ئىدى. تۈنۈگۈنلەردىن ئامازون ھەم جۇڭگودىن چېكىنىپ چىقىدىغانلىقى توغرىسىدا تور بەتلەردە خەۋەر پەيدا بولدى. ئەمدى بۇ ئىككى چوڭ زور شىركەت، بولۇپمۇ ئامازون بۇ جۇڭگودا ئۇزۇن ۋاقىتتىن بېرى تىجارەت قىلىپ كەلگەن ناھايىتى زور شىركەت جۇڭگودىن چېكىنىپ چىقىدىغان بولدى. ئانىڭدىن كېيىن ئەمدى ئۈچىنچى خىل ۋەزىيەت. ھازىر گېرمانىيەدە سودا، تىجارەت ۋە ئىلىم-پەن ۋە باشقا ئىشلار بىلەن ھەمدە ئوقۇتقۇچىلىق، زىيالىي ۋە تەتقىقات ئىشلىرى بىلەن دېگۈدەك ئىشلەپ كېلىۋاتقان 90% گېرمانىيەلىك ئاساسىي جەھەتتىن ھەممىسى ياكى 90% گېرمانىيەلىك گېرمانىيەگە قايتتى. بۇنىڭ سەۋەبى جۇڭگودا بىرى ئىقتىساد ئەھۋالىنىڭ ناچارلىشىۋاتقانلىقى، ئىككىنچىسى ۋەزىيەت ئەھۋالىنىڭ ناچارلىشىۋاتقانلىقى. ۋەزىيەت ئەنە شۇ. ئەمدى بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنىڭ بىرسى ئامېرىكا قوشما شتاتلىرى 2021-يىللىق دىنىي ئىشلار ۋاكالەت، ئايرىم ھۆكۈمەت تەسىس قىلغان ئورگان ئەمەس بۇ. دىنىي ئىشلار ئەلچىلىكى دەيلى. 2021-يىللىق دىنىي ئېتىقاد ئەركىنلىكى توغرىسىدا دوكلات ئېلان قىلدى. بۇنىڭدا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يەنە قەتئىي ھالدا شۇنداق دېدىكى، جۇڭگو ھۆكۈمىتى ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا ئىرقىي قىرغىنچىلىقنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. بۈگۈن سىلەرگە مۇشۇنىڭ مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى تاپشۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى 2021-يىللىق دىنىي ئېتىقاد ئەركىنلىكى دوكلاتى ئېلان قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگو ئۇيغۇرلارغا قارىتىپ داۋاملىق ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 6-ئاينىڭ 2-كۈنى 2021-يىللىق خەلقئارا دىنىي ئېتىقاد ئەركىنلىكى دوكلاتى ئېلان قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا داۋاملىق ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ۋە زۇلۇم سېلىۋاتقانلىقىنى تەنقىد قىلدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەننى ئېغىزغا ئېلىپ، تەيۋەننىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكى جەھەتتە زور ئىلگىرىلەشكە ئېرىشكەنلىكىنى ئالاھىدە كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دۆلەت مەھكىمىسىدە دىنىي ئېتىقاد ئەركىنلىكى دوكلاتى ئېلان قىلغاندا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرگە داۋاملىق ئىرق يوقىتىش سىياسىتى يۈرگۈزمەكتە ۋە زۇلۇم سالماقتا، دەپ كۆرسەتتى. 2017-يىلدىن باشلاپ جۇڭگو 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرنى شىنجاڭدا جازا لاگېرىغا نەزەربەند قىلدى. ئۇيغۇرىستاندا جازا لاگېرىغا نەزەربەند قىلدى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى باشقا دىنىي ئېتىقاد مۇھىتىنى پاراكەندە قىلىپ، بۇ ئېتىقاد گۇرۇپپىلىرى كومپارتىيەنىڭ سىياسىي ئېتىقادىغا خىلاپلىق قىلدى. جۈملىدىن بۇددا دىنى، خىرىستىيان دىنى، ئىسلام دىنى ۋە باشقا دىنىي مۇرىتلارنىڭ ئىبادەت سورۇنلىرى، خىرىستىيانلار، مۇسۇلمانلار، تىبەت بۇددا دىنى راھىبلىرى، فالۇنگوڭچىلارنىڭ ئىشقا ئورۇنلىشىش ۋە تۇرالغۇ ئۆيلىرى مەسىلىسىدە پۇتلىكاشاڭ پەيدا قىلدى. 6-ئاينىڭ 2-كۈنى ئېلان قىلىنغان دىنىي ئېتىقاد ئەركىنلىكى دوكلاتىنىڭ جۇڭگو قىسمىدا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو ھۆكۈمىتى دىننى چەكلەشنى داۋاملاشتۇردى، دۆلەتكە تەھدىت دەپ تونۇغان، جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەنپەئەتىگە خىلاپ دەپ تونۇغان دىنىي پائالىيەتلەر ۋە شەخسلەرنىڭ ئەركىنلىكىنى چەكلىدى. دىنىي ئەربابلارغا تەن جازاسى بەردى، خورلىدى، نەزەربەند قىلدى، مەجبۇرىي ئەمگەككە ئىشلەتتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىدېئولوگىيەسىنى مەجبۇرىي سىڭدۈردى. يىغىپ ئېلىش لاگېرىدا ئۆلۈم-يېتىم ۋەقەلىرى يۈز بەردى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى خەلقئارا دىنىي ئېتىقاد ئەركىنلىكى ئەلچىسى رىشارد خۇسەيىن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جۇڭگونى تەنقىدلەپ، جۇڭگو تىنچلىق ۋاسىتىلىرى، ۋاي، كەچۈرۈڭلار، تېخنىكا ۋاسىتىلىرىدىن پايدىلىنىپ، شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلاندۇردى، دەپ كۆرسەتتى. خۇسەيىن يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىقلارغا ئىرق يوقىتىش جىنايىتى ۋە ئۇلارغا قارشى ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلدى. جۇڭگو ھۆكۈمىتى ئەقلىي ئىقتىدار ۋە چىراي پەرقلەندۈرۈش ئىلغار تېخنىكىسىدىن پايدىلىنىپ، شىنجاڭنى، يەنى ئۇيغۇرىستاننى ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلاندۇرۇپ، نازارەت قىلىشنى ۋە تىزگىنلەشنى كۈچەيتتى. بارلىق دەلىللەر، ستاتىستىكىلىق مەلۇماتلار نەزەربەند قىلىنغان مەزگىل، ئۆلۈم-يېتىم، جىسمانىي جازا، جىسمانىي خورلۇق توغرىسىدا ئېلان قىلىنغان خەۋەرلەرنىڭ كەينىدە مىڭلىغان، ئون مىڭلىغان، يۈز مىڭلىغان ئۇيغۇر ئائىلە تاۋابىئاتلىرى بار ئىدى. ئۇيغۇر ئائىلە تاۋابىئاتلىرى بار ئىدى. بالا-چاقىلىرى ئاتا-ئانىسىنىڭ قەيەردىلىكىنى بىلىشنى ئارزۇ قىلاتتى. ئاتا-ئانىسى بىلەن دەقەمتە بولۇش مۇمكىنلىكى بارمۇ يوق، ئەنسىرەيتتى.